السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میرا ناں سید رجب علی شاہ گیلانی، چوک سویترا، تحصیل صادق آباد توں حاضر خدمت ہیسے۔ اے ویڈیو خاص طور تے انسانیت دی فلاح و بہبود، شفا واسطے تے خاص بالخصوص شفیع بلوچ دے فرمائش تے بݨائی ویندی پئی ہے۔ تقریباً 10 سال پہلے اساں اپݨے بزرگاں دے حکم تے انہاں دے ہک دوست دے گھر ڳئے ہاسے۔ اتھاں سایہ ہا، کیونکہ اساں عملیات نال منسلک ہیسے۔ انہاں دے گھر وچ خون دے چھٹے آندے ہن، کافی انہاں نے دم درود کرائے، علاج کرایا، مگر افاقہ نہ تھیندا پیا ہا۔ روزانہ ہی خون دے چھٹے آ ویندے ہن، انہاں دے کپڑیاں دے چھٹے آ ویندے ہن، انہاں دے دیواراں دے چھٹے آ ویندے ہن۔ تاں ساݙے بزرگاں نے اساکوں سپیشل انہاں دے کنے بھیجا۔ شکر الحمدللہ، اتھاں ونڄ تے دم کیتوسے۔ او پنساری ہن۔ ہاں، جݙاں ہندوستان تے پاکستان دی علیحدگی تھی ہئی تاں او پاکستان اچ ہی آ ڳئے ہن۔ پنسار نال انہاں دا تعلق ہا۔ تاں او بڑے خوش تھئے۔ شکر الحمدللہ، انہاں دے گھر وچوں آسیب ختم تھی ڳیا، خون دے چھٹے آوݨ بند تھی ڳئے۔ تاں کجھ ݙینہہ دے بعد اساں انہاں دی دکان تے ڳیوسے، انہاں نے ساکوں مبارک ݙتی تے اساں اپݨی تکلیف ݙسایوسے جو بابا جی، ساکوں تکلیف رہندی ہے بواسیر دی، تے کوئی نسخہ ݙیو، کوئی دوائی ݙیو، کیونکہ روزانہ پیراں دے دعوتاں تاں جاری ہوندن۔ مرغ مسلم کھاوݨے پوندن، گرم چیزاں کھاوݨے پوندن، تاں اساکوں اے تکلیف تھئی ودی ہئی، تاں اساں انہاں پنساری بابے کوں آکھیوسے۔ او بابا جی پہلے ہی اساݙے تے بہت خوش ہن، تاں انہاں نے آکھیا جو بیٹا، دوائی کوں چھوڑو، اساں تہاکوں ہک منتر ݙیندے سے، جیڑھا ساݙا آزمودہ ہے، تے اے منتر گھنو۔ او منتر اساں گھن گھدا، لکھ گھدا۔ تے مزے دی ڳالھ ہے کہ او منتر جݙاں ہی اساں پڑھیوسے، صرف ترے ݙینہہ پڑھݨا پوندے، تاں اوں ݙینہہ کنوں اڄ تک 10 سال تھی ڳئن، اساں کوئی پرہیز کینی کریندے پئے۔ گوشت رڄ تے کھاندے سے، سبزیاں رڄ تے کھاندے سے، نہاری کھاندے سے، حتیٰ کہ گرم جتنے چیزاں، مچھیاں رڄ تے، حالانکہ بواسیر دے مرض کوں گرم چیز روکی ویندی ہے۔ اے منتر جیویں ہی پڑھسو، تہاݙی بواسیر دا مرض جڑ کنوں ختم تھی ویسے۔ شرط اے ہے کہ پڑھݨا ترے ݙینہہ پوسے۔ ݙینہہ اچ ہک دفعہ پڑھو، ترے واری پڑھݨا پوسے تے ترے ݙینہہ پڑھو۔ مزے دی ڳالھ اے کہ پرہیز ختم۔ خاص بالخصوص انہاں چینل نال منسلک جتنے دوست ہن، تمام کوں اجازت ہوسے، خود وی پڑھو، اپݨے دوستاں کوں پڑھاؤ۔ جیڑھے جیڑھے تہاݙے کول آون لوگ، انہاں کوں شفا واسطے اے منتر پڑھاؤ، انشاءاللہ تعالیٰ دعا کریسن۔ منتر کجھ ایں طرح ہے: امو نمو گنیش کاکا کلیش، الو کرتھا کرے سو ہو، رچدی رچدی رچ ڳئی، بواسیر کسے نوں نہ ہو۔ دوو دوو 10 واری، جیڑھا پڑھ کے نہ دسے، کار برس نہ ہو۔ اے ݙینہہ اچ ترے واری دہریسو چا۔ جیکوں سمجھ نہ آندی پئی ہووے منتر دی، تاں سکرین تے لکھی تے آ ویسے۔ تے جیڑھا بندہ ان پڑھ ہووے، او پڑھے لکھے کنوں سݨ گھنے تے اڳوں دہریندا ونڄے، تے انشاءاللہ تعالیٰ مرض جڑ توں ختم تھی ویسے۔ تے تساں شفیع بلوچ بھائی کوں وی دعا کریسو، ساکوں وی دعا کریسو۔ اے تحفے تاں ٻہوں زیادہ ہن، اللہ دی رحمت ہے۔ تے عملیات اچ ہر دم شاگرد ہی رہوݨا پوندے، کجھ سݨنا پوندے، سݨاوݨا پوندے، تحفے ݙیوݨے پوندن، تحفے گھنݨے پوندن۔ تاں اے شفیع بلوچ واسطے سپیشل ویڈیو بݨائی سے۔ اللہ تساں خوش رکھے، اللہ آباد و شاد فرماوے۔ اللہ حافظ۔